ਚਣੇ ਉਹ ਟਾਲਿਆਂ ਜਦੋਂ ਵਸਦੀ ਏ ਮੇਰੀ ਸਹਿਣ ਜਦੋਂ ਉਜੜ ਗਏ ਆਏ ਸਮਝਾਓ ਕਵੈਣ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਜ਼ਖਮੀ ਭੈਣ ਭਰਾਓ ਦੇ ਮਜ਼ਾਰ ਤੇ ਆਈਏ ਆਦੇ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਭੈਣ ਮਿਲਣ ਆਈਆ ਇਵੇਂ ਰਹੋ ਜਿਵੇਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਚਾਹੁੰਦੀਆਂ ਨਾ ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿੰਤ ਆਰੇ ਬੀਬੀਆਂ ਦੀ ਸ਼ਾਮ ਪਿਵੈਨੀ ਕਦਾਂ ਵਲਸੋ ਬਾਈ ਕੈਸਰ ਜੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਬਿਰਾਓ ਦੀ ਮਿਜ਼ਾਰ ਨੂੰ ਗੱਲ ਚਲਾਏ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਨ ਮੈਂ ਡਾਈਆ ਸਫਾਰ ਅਖੀਰੀਏ ਤੇ ਨਹੀਂ ਵਤਨ ਤੇ ਕਬਾਰ ਨਸੀਬੇ ਮੈਂ ਸ਼ਾਮ ਦੇ ਬਸ ਆਵੈਂਦੀ ਪਈਆਂ ਤੈਨੂੰ ਪਿਓ ਦਾ ਸ਼ਾਬ ਕਰੀਬ ਰੋਣ ਵਾਲੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ ਬੀਬੀਆਂ ਦੇ ਐ ਮੈਂ ਜੀ ਮਾਤ ਸੁਣੇ ਪੜ ਫਾਤਿਆ ਛੋੜੇ ਤੇ ਮੈਂ ਦੇਨ ਹਾਲਾਤ ਅਜੀਬ ਤੈਨੂੰ ਰਾਈਆ ਸਣ ਤੇ ਮਰ ਗਈ ਭੈਣ ਗਰੀਬ ਜਿਹਨਾਂ ਕਰ ਲੱਖ ਦਫਾ ਅੱਖਾਂ ਹਜ਼ਾਰ ਦਫਾ ਅੱਖਾਂ ਮਕਸਦ ਜਰੋਵਣ ਅਗਲਾ ਵੈਣ ਸੁਣੋ ਅਲੀ ਦੀ ਧੀ ਬਿਰਾਓ ਦੀ ਮਿਜ਼ਾਰ ਨੂੰ ਗੱਲ ਚਲਾਏ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪੈ ਫਰਮੈਂ ਦਿਨ ਪਰਦੇ ਸਣ ਤੇ ਤੈਕੋ ਕਾਸਦ ਖਬਾਰ ਸੁਣਾਵੇ ਮਜ਼ਲੂਮ ਭਰਾ ਓ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਮੇਰੀ ਮੌਤ ਦਿਦੇ ਇਤਲਾ ਸੁਣਾ ਰੁਨੇ ਹੋ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ ਤੋਂ ਵੈਣ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਜਦੋਂ ਦੂਜੀ ਦਫਾ ਲਈ ਦੀ ਧੀ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਆਈਏ ਨਾ ਅਤੇ ਮਹੰਬਲੇ 'ਚ ਬਹਿ ਕੇ ਪੁੱਛ ਸਮਾਂ ਫਿਜ਼ਾ ਇਹ ਬਾਗ ਹੈ ਮੇਰੀ ਆਪਣੀ ਮਲਕੀਅਤ ਇਤਨਾ ਰੋਸੇ ਜਿਤਨਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਚਾਹੁੰਦੀਆਂ ਨੇ ਇਸ ਬਾਗ ਦੇ ਸੈਂਟਰ ਇੱਕ ਤਗਰ ਹੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਭਰਾ ਦੀ ਸਾਂਗ ਖੜੀ ਕੀਤੀ ਉਹਨੇ ਉਹ ਵੇਖ ਦਰਖਤ ਮੌਜੂਦ ਹੈ ਜਾਂ ਮੁਸਲਮਾਨਾ ਕੱਟ ਛੋੜਾ ਹੈ ਫਿਜ਼ਾ ਗਈ ਹੈ ਤੇ ਰੋਂਦੀ ਹੋਈ ਵੱਲੀਏ ਆਲੀਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਕਿ ਮੁਸਲਮਾਨਾ ਦਰਖਤ ਕੱਟ ਛੋੜਾ ਹੈ ਆਦਿ ਦਰਖਤ ਕੱਟ ਨਹੀਂ ਛੋੜਾ ਦਰਖਤ ਮੌਜੂਦ ਹੈ ਦਰਖਤ ਦੀ ਹਰ ਸ਼ਾਖ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦਾ ਖੂਨ ਪਿਆ ਵਾਂਦਾ ਕੋਈ ਸਫੈਦ ਰੰਗ ਦੇ ਪਰਿੰਦੇ ਹਨ ਜਿਹੜੇ ਪਰ ਮਸਕ ਰਹਿੰਦੇ ਨੇ ਗਰਦਨਾਂ 'ਚ ਗਰਦਨਾਂ ਪਾ ਕੇ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਤੜਪ ਤੜਪ ਕੇ ਮਰ ਵਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੀ ਸੈਣ ਉੱਥਾਂ ਹੀ ਹੈ ਚਣਿਓ ਟਲਾਂ ਜਿੱਥਾਂ ਪਰਿੰਦੇ ਮਰਦੇ ਵਹਿੰਦੇ ਹੈ ਅਤੇ ਦਰਖਤ ਨੂੰ ਗੱਲ ਲਾ ਕੇ ਆਦੀ ਹੁਸੈਨ ਤੜੀ ਮੁਹੱਬਤ 'ਚ ਪਰਿੰਦੇ ਮਰਦੇ ਵਧਦੇ ਨੇ ਜਾਂ ਭੈਣ ਜੀਦੀ ਵਧੀ ਆਈ ਅਜਰ ਹੁਕਮਨ ਅੱਲਾ ਦੂਜਾ ਵਹਿਣ ਪਈ ਕਰੇਂਦੀ ਹੈ ਬਾਗ ਦੇ ਚੌਥੇ ਦਰਖਤ ਨਾਲ ਬਾਗ ਦਾ ਛੁਪਿਆ ਮਾਲੀ ਉਸ ਮਾਲਕ ਨੂੰ ਸਮਝ ਕੇ ਬਾਗ ਦੀ ਆਮਦਨ ਇਕੱਠੀ ਕੀਤੀ ਹੈ ਗੱਡੜੀ ਬਣਾ ਕੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਸਰ 'ਤੇ ਰੱਖੀਏ ਮੈਂ ਸੈਯਦਾਂ ਮੈਂ ਅਦਬ ਨਾਲ ਪੜ੍ਹਨਾ ਸਫਰਾਂ ਦੀ ਥੱਕੀ ਚਾਹ ਨੇ ਸੱਕੀ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਜਾਣ ਪਈਏ ਫਿਜ਼ਾ ਨਬਜ਼ 'ਤੇ ਹੱਥ ਰੱਖੇ ਇੰਨਾ ਲਿਲਾ ਵ ਇੰਨਾ ਅਲੈਹ ਰਾਜਿਊਨ ਬੀਬੀ ਆਦੀ ਮੁਹਾਰੀ ਬਚੜਾ ਸਫਰਾਂ ਦੀ ਸੰਗਤ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਗਈ ਆ
باقر تے سجاد دیاں لکڑیاں کٹھیاں کیتیاں دا نور محل بنے نوری پردہ بنے باقر دور تو پانی بھارا ویا سجاد کو دیویا سجاد کنڈ پچھو دے کے آکھا ڈاڈی گھن پانی اللہ درجات بلند کرے آگا نسیم عباس دے فرمین دیا ڈیگر لے غسل شروع ہے آدھ رات ڈھل گئی ہے فضا دی آواز نہیں سجاد تو امامیں تو شریعت دبانیے میں ایک مسئلہ پوچھنا چاہنی ہاں میت دی جا کو خوشک رہ ونجے غسل تھی ویندے سجاد دے اما نامکمل بی بی آدی میں موت پانی پانی آلیا دا میت حل ویندے آدی ای میرے موت پانی نہ پا میت سیدی بھینا اجرکم اللہ نالے میں کنڈ تو چولا ٹانیا میں کو آدھی آئی میری کنڈ تو چولا ناٹا میں پتھران دیا مکانا جلیا یان غسل تو بعد کیڑی چیز ضرورت ہوں دیے بولو کفن فیضا ہاتھ ودا کے آدھی سجاد کفن دے اجرکم اللہ جی میں ابا کی تی پیاؤ تو کربلا دی دھوڑ شاف کی تی ہے آدھے ڈاڈی بن پوسی کفن جنہ دے مالکان دی بھین آئی جنہ تی چو پلنگ آیا ہے اتھے زخمی مادہ میہ سمایا ہے ہون بیمار روندہ کھڑا ہے فیضا دی آواز آن دی سجاد روندہ کیوں ہے آدھے میہ چوانا ست چار بندیاں دی ضرورت ہے اتھا ترے مجودہ بی بی آدھی سجاد نہ رو اگلے پاوے تو سندوے پیو پتر چاہو پچھلے میں چانیاں اگلے پاوے سجاتے باکر چائر جتنی ضعیف آئی پچھلے پاوے چاہیان دیئے اجرکم اللہ آدھیے وطن تے مرے آتوں اٹھارہ بھی راوان دی بھینے تو اکبر دے پالن علی ماہے تیرا میہ چوانا لکوئی نی اکبر دا نام آئے چنے اوٹالے روندے سجاد قدم رکھ گئے ماہ دا میہ زمین تے رکھے ان کربلا لے پاس مو پھر گئے تیرو رکھے آدھے بیمار تے اوکھے بن سردہ پرسا پڑو علی دیاں دیاں دی سنتے رو رکھے آدھے بیمار تے اوکھے بن گئی ہے او میڈا اکبر ویران آمیا او تیڑے پالن والے مار گئی ہے اندائیان کے میت چوامیا دے تل کربلا تو کوئی نہیں آیا سجادہ کے ماد میت جھنے یا ماد میت چورات بیر پیان دی آئی رن سجاد شام حل گئی ہے روک آدھے اور یہ رل دی ویچ بازا یا حسین اور یہ رل دی ویچ بازا راندے میں تیڑی ملت کردہ ہو تیلو دور بھی راوان پتراندے بے آ جنگل ویچ دفندہ آج پہ کے وسدے ہونیا یا میلا کفن جی منو ہزار دفعہ کھام ہاتھ نہ جوڑ جس ویلے میں نے ہاتھ جوڑنے میں نے ڈامی الڈین دا منظر یاد آندا ہے شمبر حسین دے گلتے خنجر مریندا دی نکے نکے ہاتھ بان کے آدھی آئی نامار میڈا غریب بابا ہے رو رو کے آدھیں اور یہ رول دی ویچ بازاراں دے میں تیڑی ملت کریندا ہو تیلو دور بھی راوا پتران دے بے آ جنگل ویچ دفنے دا آج پہ کے وسدے ہونیا یا میلا کفن لا پامیا آواز آئیے میت میں نو دیو میں محمد آیا وات آواز آئیے میت میں نو دیو میں علیا وات آواز آئیے میت میں نو دیو میں حسن امیرا اوچنی اوٹھا لیا چوتھی آج دکھی حق لائیے بی بی دا میت حل گئے آواز آئے پہلے آمان آلے امیر آئے میں کربلا دا غریب کرلا یار جی میں علی دیاں دیاں چاندیاں
حسین دا نام آیا بی بی دے کفن دے بند ٹٹ گئے نے بھائی ودا کے ادی حسین کئی بھائی شام ائی تے بہن حاضری علی آ کے دھی دے میت تے جھنے نے آد نالیا اے نہ پوچھدا تڑے اکبر نو برچھی کیویں لگی آئی اے نہ پوچھدا تڑے قاسم دی لاش تے گھوڑے کیویں بھجن بس اکو گل دا میں جواب دے چا آدی آئی بابا کیڑی گل دا جواب علی رونے تے رو کے آدے تڑے لا ویر دی زندگی وچ تڑا یا حسین یا حسین او تڑا ویر دی زندگی وچ تڑا فلک نہیں ویکھیا سایا اے او میں سکھدا ٹریاں دنیا تو تے میڈل نال لایا نہیں او دس تا صحیح کیویں بولی نال شرابی دے اج رکم اللہ آخری وین ممبر پہ چھڑے نا علی بادشاہ نے دھی نو گل نہ لایا ہے آدی آئی بابا ہاتھ جا میری کانڈ زخمی ہے علی فرمائے دین آلیا تیری کانڈ کی میں زخمی ہے رونی ہے میری سین شام حل گئی ہے رو رو کے آدی او جدا جھڑ دی ہائی بازارا ویچ او دو ظالم پتھر مرے دے ہائے او میڈا پوترا دا نا مارو اللہ لعنت اللہ علی القوم الظالمین.